نولدتي بحبان. زيش أنا بديوك أني لو يدعت كأن تاريخي. نولدتي بحبان. أبا شلي هيا عبد أتل الملك. أبا الملك يشلو شنا أرمونيم، واحد بعير عزان واحد بعير حبان. شناي شولت على شنا مقامات. هيو هريشونيم طوين حركخ على مشو يتر صعير موشل اتحيل ليوت حبر شل أبا شلي. هيا هولخ لعير الزان وهي بقى الحبان. وحبان أرمون شلا معالها بايت شلا يهودين. هيا اشتبنوت اشتوللوت فنت عرب بنات صغيرات تأهب بهم. أمر لي بعلي أمر لأبا شلي حسن أني رصت تقول لي إذا يتر يا فهمي بنات هيلو شي بقاق. أمر اشتهم يفوت أبا شلي حرد له بالليل ولو هي بحبان هي بعزن يا عبيد سليم شرد يرد من المقام. أبا شلي أمر لهاريم شلي البنات تزهروا تشمروا زي صوت إلهيم أني نوتي لكم شلت قال له إزاي تشمروا على بنات شلكم. وأمر يكح أحد منهم صدر لقحوتها زي البنات سمعتهم يدعو شيء يبا من محرات با عمصابة للتوخ بايت عشان المنيم كيلو مستكل عين كل النشيم لا نمصايب. أمر أفا النشيم شلخمها عرب أمروا لهم شينوت. طب من محرات هالبنات علوا على الجاك ويتحيلوا يشتغل. تحيلها أحد لقيت الملك أمر شيكاحتانو شيكاحت بنات شلو لكنات الشمس الأبا شلي شيكاحتان يكاحتانو يكاحت أبا شلي يكاحت بنات شلو وسمعتهم أمرو شي 3 פעמים אמרה הבחורה הזו 3 פעמים שייקח את הבנות שלו. השכנים שומעים אותם, יהודים שומעים אחד לשני, בית על יד השני. ידע שאבא שלי נתן את הסוד שלו להורים. השכנים אמרו לאבא שלי, מיד תיקח את הבנות שלך ותברח מהמקום הזה. אנחנו שמענו לאוזניים שלנו. הבחורה הזו מה שהיא אמרה. תיקח את הבנות. אבא שלי בלילה לקח אותנו, הילדים 3, ודודה, אחות של אבא, וסבתא, אמא שלו, ושני בני דודים. לקח אותנו בלילה בכפר אחר, יש להם בית שהולכים לעבוד ממקום למקום. נכנסנו לדירה הזו, בבוקר קם, חפש את אבא שלי, אבא שלי כבר הוא עזב. אמר לכל היהודים לסגור כל החדר מלאכה. סגרו, אל תעבדו, עד שלא תביא לי חסן. אבא שלי קוראים לחסן. לא ידעו מה לעשות, צריכים לעבוד. אין הרבה אנשים, יש
9 باتي معي أو 8 باتي بلو يطير قبل هذا اللي تسويه. طب جزر عليهم لو العبد لو يعسلهم وي وي كانوا باعوا أحسن سبتة اللي أحسلها ما بحورق ما حورقت وعود حادثته باعوا إلى ببوكر من محرت تسمع حسن لو نتلانو العباد لفتوا واحدة حنيوت لعصد وسلانو بعياتها السلطان عمر لهم أبا سلي أني بقول الخيم أحيم سلي وإشتي شيء تعود سلي هوريم سلا لو رستا لبايتانو لما يعيتالها حوت بمصب كشا أمرات كحتي لديم أني لا يخولا أحوتي حولا أكو حتانو عمر بقول الخيم شيء ما حيمش اللي ويشتي عود مسيت بحبان وحمش اللي أني مصير الشمس اللي أني حاضر واني يضيع ما يعسلي السلطان الزيق